ڈیرہ مراد جمالی ءَ ہائی اسکول روڈ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمے تیرگواری کنان ءَ پولیس ءِ حوالدار علی گوہر مگسی ءِ کوش کتگ۔ ویل ءَ پد ارشکار تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ بلوچستان ءِ دمگ تربت ءَ زمین چنڈ ءِ جھٹکا مارگ بوتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ شدت 3.8 ءُ زیر زمین جہلانکی 35 کلومیٹر ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءَ چہ 240 کلومیٹر دور مکران کوسٹل ہائی وے ءَ کنڈ ملیر بلوچستان ءِ ڈولداریں سیل ءُ سوادی دمگے۔ کنڈ ملیر ءَ مہلوک ءِ مزنیں کچے سیل ءُ سواد ءَ کئیت۔ کنڈ ملیر ءِ تیاب ءَ جوڑ بوتگیں بلوچ بیچ ریزورٹ سیل ءُ سواد ءَ آؤکیں مردمانی واستہ جوانیں رہائشی ہوٹلے۔ حکومت ءَ الیکشن کمیشن ءَ اسلام آباد ءِ بلدیاتی انتخابات معطل کنگ ءِ باضابطہ درخواست داتگ۔ بنشون ءِ ردا بنجاہی وزارت داخلہ ءِ نیمگ ءَ چہ الیکشن کمیشن ءَ دیم داتگیں نمدی ءَ موقف اختیار کنگ بوتگ کہ صدر مملکت ءَ لوکل گورنمنٹ آرڈیننس شنگ کتگ، چریشی ءَ پد اسلام آباد ءِ بلدیاتی الیکشن ءَ کوہنیں قانون ءَ پروشتگ۔ سبی ءَ گرلز ہائی اسکول الہ آباد ءِ گیٹ ءَ ناشناسیں مردمانی تیرگواری ءَ چہ زالبول ٹیچر بیران۔ پولیس ءِ ردا ناشناسیں مردمے تیرگواری کتگ ءُ تتکگ۔ بیران بوتگیں ٹیچر ءِ لاش اسپتال ءَ سر کنگ بوتگ۔ جیکب آباد ءَ تھانہ سول لائن ءِ حدود بسم اللہ باغ ءِ نزیک ءَ پولیس مقابلہ بوتگ۔ پولیس ءِ ردا مقابلہ ءِ نیام ءَ عثمان لاشاری نامیں یک ملزمے ٹپی ئیں جاوراں دزگیر کنگ بوتگ، چوشکہ آئی ءِ سئے ساتھی تچگ ءَ سوبمند بوتگ اَنت۔ پولیس ءَ دعوی کتگ کہ دزگیر بوتگیں ملزم ءَ چہ سلاہ ہم برآمد کنگ بوتگ۔ ماڑو پور ءِ دمگ ءَ ٹرالر ہیوی گاڑی ءِ موٹر سائیکل ءَ ڈک ورگ ءِ ویل پیش اتکگ۔ اے سبب ءَ 2 سالہ چک بیران بوتگ، وہدے کہ ایشی ءِ مات ٹپی۔ ویل اے وہد ءَ پیش اتکگ، وہدے کہ مات ءُ کماش گوں موٹر سائیکل ءَ سوار بوتگ اَنت کہ اچانک ٹرالر ءَ موٹر سائیکل ءَ ٹکر جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ بنجاہی دارالحکومت ءَ پاکستان آسان خدمت مرکز ءِ افتتاح کتگ۔ اے موہ ءَ مزن وزیر ءَ مرکز ءِ دورہ کتگ۔ اودا آئی ءَ مہلوک ءَ داتگیں آسراتی ءِ درگت ءَ بریفنگ دئیگ بوتگ۔ مزن وزیر پاکستان آسان خدمت مرکز ءِ قیام ءَ آذربائیجان ءِ غیر معمولی تعاون ءِ سرا منت گپتگ۔ چیئرمین پاکستان پیپلز پارٹی بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ سندھ حکومت ہر شعبگ ءَ گہتری ءِ ہاترا موثر انداز ءَ کار کنگ ءَ اِنت ءُ بالخصوص صحت ءِ شعبگ ءَ گہتری ءِ سرا خصوصی توجہ دئیگ بوگ ءَ اِنت۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ سندھ حکومت ءِ کارکردگی ءُ آئندہ حکمت عملی ءِ سرا بریفنگ دیان ءَ آئی ءَ گوشتگ کہ سندھ حکومت ءَ وتی دور ءِ اقتدار درپیش چیلنجز ءِ گہتری ءِ حکمت عملی ءَ چہ مقابلہ کتگ۔ بلوچستان ءِ گیشتریں ضلعاں موسم سارت ءُ ہشک بوگ ءِ گمان۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ صوبہ ءِ گوریچانی دمگاں ترندیں سارتی ءِ ہمراہی ءَ موسم جمبر ءُ ساچان بیت۔ محکمہ موسمیات ءِ ردا مروچی سہب ءَ ڈیرہ بگٹی، کوہلو، ڈیرہ مراد جمالی، جعفر آباد، نصیر آباد، جھل مگسی، سبی ءُ آئی ءِ کش گوراں مج ءِ گمان، چریشی ءِ سبب ءَ حد نگاہ اثرمند بوت کنت۔ دری کارانی کارگس ءِ ربالکار طاہر حسین اندرابی ءَ گوشتگ کہ پاکستان ایران ءِ امن ءُ استحکام ءِ پلہ مرزی ءَ کنت۔ امیت اِنت کہ ایران زوت جاورانی گرودار ءَ کنت۔ امریکی ویزا بندشانی بابت ءَ امریکی واکدار ءَ گوں رابطہ کنگ ءَ ایں۔ امیت کنیں کہ پاکستان ءِ مہلوک ءِ واستہ ویزا زوت بحال کنگ باں۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی ءَ گوشتگ کہ ایران ءَ مردماں پھانسی دئیگ ءِ ہچ منصوبہ نہ اِنت۔ امریکی ٹی وی انٹرویو دیان ءَ آئی ءَ گوشتگ کہ ایران ءَ امن ءِ جاور قابو ءَ اتکگ اَنت، داعش ءِ وڑیں ناشرکاری کنگ بوتگ اَنت، مئے بازیں سیکورٹی اہلکار کشگ بوتگ اَنت۔ ڈیرہ اسماعیل خان ءَ پولیس چیک پوسٹ ءِ سرا ارش کنوکیں دو ناشرکار کشگ بوتگ۔ ڈیرہ اسماعیل خان ءَ کھیتی چیک پوسٹ ءِ سرا ناشرکاراں ارش کتگ۔ پولیس ءَ اے ارش بے سوب جوڑ کتگ۔ پولیس ءِ ردا ناشرکاراں انگت ءَ تیرگواری کتگ۔ پولیس کارندہ ءَ پسہی کاروائی کنان ءَ پولیس کارندہ ءَ پسہی کاروائی کتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ پی پی ایل ءُ سوئی سدرن گیس کمپنی ءِ حکام ءِ اعلیٰ سطح ءِ دیوان بوتگ۔ دیوان ءَ گیس پریشر ءِ کمی ءُ گیس ءِ عدم دستیابی ءِ درگت ءَ شکایات دیما اتکگ اَنت۔ سروزیر ءَ ترندیں کم گیس پریشر ءِ سرا برانزشانی درشان کنان ءَ گوشتگ کہ پی پی ایل ءُ سوئی سدرن گیس کمپنی مہلوک ءِ جیڑہ ءِ کم کنگ ءِ واستہ زوت گامگیج بزوراں۔ پنجگور ءَ آل پارٹیز مکران اتحاد ءِ یک ارزشت داریں دیوانے بی این پی عوامی چیر دستی ءَ برجم دارگ بوتگ۔ اے درگت ءَ راہشوناں اغوا برائے تاوان قومی دشمنی جرم قرار داتگ ءُ گوشتگ کہ بے گناہیں مردمانی آوار جنگ قابل مذمت اِنت۔ جیکب آباد ءِ دمگ جھٹ مولا ناشناسیں ملزماں سلاہ ءِ زور ءَ یک مردمے ءِ موٹر سائیکل دزی کتگ ءُ جستگاں۔ ویل ءَ پد ڈونگی ءِ ویلانی ہلاپ ءَ مہلوک ءَ زہرشانی درشان کتگ۔ فیلڈ مارشل سید عاصم منیر ءَ چہ ورلڈ لبرٹی فائنانشل امریکہ ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ میاں استمانی نجی سرمایہ کاری گروپاں پاکستان ءِ معاشی جاور ہال ءَ دلچسپی درشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ قطر ءِ امیر شیخ تمیم بن الحمد الثانی ءَ گوں ٹیلیفونک رابطہ کتگ۔ مزن وزیر ءِ ماڑی ءِ ردا شہباز شریف ءُ قطر ءِ امیر ءَ دوئیں ملکانی سیادی ءِ سرا دلجمی درشان کتگ۔ بنجاہی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ پولیس افسرانی مالی مشکلات دیر کنگ ءِ واستہ ہاسیں گام زورگ بوگا ایں۔ ما لوٹاں کہ ہمک افسر ءِ پگار گہتر بہ بنت۔ پاکستان رینجرز ءَ چیریں ہالے رسگ ءِ سرا کراچی ءِ ایف سی ایریا لیاقت آباد کاروائی کتگ، ڈونگی اسٹریٹ کرائم ءُ منشیات فروشی ءَ ہوار چار ملزم دستگیر کتگ۔ کراچی ءَ مروچی موسم ہشک ءُ سارت بیت۔ محکمہ موسمیات ءِ ردا شہر ءَ مروچی کم ءَ چہ کم درجہ حرارت 12.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ، چوشکہ گیش ءَ چہ گیش درجہ حرارت 25 بگر داں 27 ڈگری سینٹی گریڈ ءَ داں بیت کنت۔